বিসমিল্লাহির রহমানির রহিম। আজকে আমরা সবক নম্বর 39 নম্বর সবক। আর এই সবকের মধ্যে আল্লাহ তাআলা 99 নাম পড়া হইব, বানান করি এবং রিডিং করি পড়া হইব, শিখা হইব ইনশাআল্লাহ। দেখুন এই 99 নাম যে আল্লাহ তাআলার কিন্তু বহুত বড় ফাজিলত আছে। হয়তোবা যদি কোনো মানুষে এই 99 নাম আল্লাহ রাব্বুল আলামিনের যদি মুখস্থ করইন পড়ইন তাহলে এই মানুষ জান্নাতে যাইবা। যে মানুষে এই নামগুলা পড়িবা, মুখস্থ করবা, আমল করবা, এই মানুষ জান্নাতের মধ্যে যাইবা। সুবহানাল্লাহ। দেখো কত বড় গুরুত্বপূর্ণ এই হাদিস শরীফ হইল। सही हदीस शरीफ में आया है कि फरमाया रसूलुल्लाह खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कि इन अस्मा मुबारक व मुअज्जम का वजीफ बाइस हिफ्ज ईमान व दुखूल जन्नत। দেখুন বানান বিসমিল্লাহির রহমানির রহিম, এটা তো বানান আগে শিখে লাইছেন। হুয়াল্লাহুল্লাযী লা ইলাহা ইল্লা হু আর রহমানুর আর রহিম। পেশ হু আওলাম জবর ওয়াল, হুয়াল লাম খাড়া জবর লা, হা লাম পেশ হুল, হুয়াল্লাহুল লাম জবর লা জালিয়া জের জি লাজি, হুয়াল্লাহুল্লাযী লাম আলিফ জবর লা হামজা জের ই, লা ই লাম খাড়া জবর লা, হা জবর হা, লা ইলাহা হুয়াল্লাহুল্লাযী লা ইলাহা হামজা লাম জের ইল লাম আলিফ জবর লা, ইল্লাহা পেশ হুয়া জবর ইল্লা হুয়া ওয়াল্লাহুল্লাযী লা ইলাহা ইল্লা হুয়া। হামজা জবর আর, রাহ জবর রাহ, আর রাহ মিম জবর মান পেশ নু, আর রহমানু। হামজা জবর আর, রা জবর রা, হাই জবর হি, মিম পেশ মু, আর রাহিমু। হামজা লাম জবর আল, মিম জবর মা, আল মা লাম জবর লিকা পেশ কু, আল মালিকু। হামজা লাম জবর আল, কাফ দাল পেশ কুদ, আল কুদ দাল পেশ দু, সিন পেশ আল কুদ্দুসু। হামজা সিন জবর আস, সিন জবর সা, আসসালামু আলাইকুম লাম পেশ মু, আসসালামু। الرحمن الرحيم الملك القدوس السلام। همزة لم جر ال، همزة لم جر ال ميم همزة بشمو المؤمن جر مين بشمو المؤمن. همزة لم جر ال ميم بشمو المو، هاي جر هاي ميم جر مين بشمو المهيمن. همزة لم جر ال عن جر العاز زالي زر زي زال بشزو العزيز. همزة لم جر الجيم بجر جب الجب بال جر بارا بشرو الجبارو. همزة لم جر الميم بشمو المو تا كاف تا جبر تا المتا كاف جر كب باجر بيرا بشرو المتكبرو. همزة لم جر الخالق جر خا الخالم جر لي قبشقو الخالقو. همزة لم جر البال جر با البار جري همزة بشرو البارئو. همزة لم جر الميم بشمو المو صاد جر سو المسوى جر بيرا بشرو المصورو. همزة لم جر الغين فجر غف الغفال جر فار بشرو الغفارو. همزة لم جر القف حجر قه القهار جر هار بشو القهارو. همزة لم جر الواو حجر واه الوهال جر هار بشو الوهابو. همزة لم جر الراز زبر را راز زبر راز الرزال جر زاق بشو الرزاقو. همزة لم جر الفات جر فت الفتال جر تها بشو الفتاحو. همزة لم جر العين جبر العالم جر لي من بشمو العليمو. همزة لم جر القال جر قا القاب جر بي زود بشبو القابض الفتاح العليم القابض. همزة لم جر البالف جر با الباس سنجر سي طبشت الباسط. همزة لم جر الخالف جر خا الخاف جر في زود بشت الخافز. همزة لم جر الرالف جر الرا فجر في عين بشر الرافع. همزة لم جر من بشمو المعز زر عز المعز البشر المعز. همزة لم جر من بشمو المزل لم زلزل المزل لم بشر المزل. والله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور غفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل. همزة سنجبر أس سنجبر سا السامي ميجر مي السميع بشو السميع. همزة لنجر البجر با الباصد سير بشو البصير. همزة لنجر الحجر ها الحا كاف جر كا الحكم بشمو الحكم.
مثلا جور ال عند الجور عد العدل بشلو العدل. مثلا جور ال جور لا طاير طيفة بشو اللطيف. مثلا جور الخا جور خا الخا بايجر بيرا بشو الخبير. مثلا جور الحا جور ها الحا لم يجر لي من بشمو الحليم. مثلا جور العن جور الع زاد يجر زي من بشمو العظيم. مثلا جور الغا جور الغا فا بشفور بشو الغفور. مثلا جور جور شا الشا كهو بشكور بشو الشكور. مثلا جور عن جرع الع لم يجر لي عن بشو العلي. مثلا جور الكف جرك الكا بايجر بيرا بشو الكبير. مثلا جور الحا جرها الحا فايجر في ضد بشو الحفيظ. مثلا جور من بشمو المو قفيجر قيتا بشتو المقيت. مثلا جور الحا جرها الحا سنيجر سيبا بشبو الحسيب. مثلا جور الجيم جورجا الجا لم يجر لي بشلو لم بشلو الجليل. مثلا جور الكاف جوركا الكا رايجري من بشمو الكريم. مثلا جور الرا جور الرا قاف يجر قيبا بشبو الرقيب. مثلا جور من بشمو المو جيم يجر جيبا بشبو المجيب. مثلا جور الوا ولجر وا الوا سنجر سيان بشبو الواسع. السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكم الودود المجيد الباعث. همزة الشنجبر الشنجبر شا الشا هاي يجري هيدا البشت والشهيد. همزة لنجر الحق وجر حق الحق بشت والحق. همزة لنجر الوجر الوا كفير كلا بشت الوكيل. همزة لنجر القوجر القا ويجر وي وبش يا بش والقوي. الحكيم الودود المجيد الباعث الشهيد والحق الوكيل القوي. مثلا جر من پیش من بپیش موب المبدل جردي عند پیش والمبدي. مثلا جر من پیش المعين يجري دل پیش والمعيد. مثلا جر من پیش مح المحي يجري المحيي. مثلا جر من پیش ميم يجري المميت پیش والمميت. مثلا جر الحي جر حي الحي پیش والحي. مثلا جر القافية جر قي القي وپیش يوم من پیش القيوم. مثلا مزر الوا ولجر وا الوا جمجر جد البشت والواجد. مثلا مزر المي ولجر مع الما جمجر جد البشت والماجد. مثلا مزر الوا لجر وا الوا حجره ذا البشت والواحد. مثلا مزر الحجرها الآ حجر هذا البشت والأحد. مثلا صجر الصجر الصان جرم هذا البشت والسماد. مثلا مزر القا ولجر القا ذا الجرد البشت والقادر. الشهيد الحق الوكيل القوي المتين الوالي الحميد المحصي المبدي المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر. همزة لمجر الميم قبش المقتدر تدجر دي ربش والمقتدر. همزة لمجر الميم بشمو المقدل قد المقدل جدي من بشمو المقدم. همزة لمجر الميم بشمو المو واو. همزة خجر أخ المؤخر خير بشمو المؤخر. همزة لمجر همزة وجر أو الأو وجر ولم بشمو الأول. همزة لمجر همزة خجر الآخر خير بشمو الآخر. همزة زر الزال جر زا الظا هجر هير بشر الظاهر. همزة لمجر البال جر با البا طاجر تين بشر الباطن. همزة لمجر الوال جر وا الوا لم يجر لي الوالي. همزة لمجر المن جر مع الما من بي همزة لمجر المن بشر المو تزور طعن مطاع لم يجر لي المتعالي. همزة لمجر البر جر بر البر بشر البر. همزة تجر التجر تا التا توجر تو التواب بشمل التواب. همزة المجر الميم بشمل المن تجر تا قف جر قيم بشمل المنتقم. همزة المجر العين فجر أنجر فوجر فو بشفو العفو وبشو العفو. همزة الجر الرا جر الرا همزة بشفو الرؤوف بشفو الرؤوف. ميم الجر ما لم جر لي كف لم بشكل مالك ميم لم بشمل كف جر كي ملك مالك الملك. زلم پیش زل جیم جور زا زل جا لمن جور لا زل جلال مجري زل جلالي. واو لم جر وال حمزة كف جر إك والإكرام جر من جر والإكرام.
মালিকুল মুলকি যুল জালালি ওয়াল ইকরাম। হামজা লাম জের আল মিম পেশ মু মিম কাফ পেশ মুক আল মুক সিন জের সি ত পেশ তো আল মুকসিত। হামজা লাম জের আল জিম আলিফ জের জা আল জা মিম জের মি আইন পেশ ও আল জামিউ। হামজা লাম জের আল গাইন জবর গা আল গা নুন ইয়া জের নি ইয়া পেশ ওয়াল গানিয়ু। হামজা লাম জের আল মিম গাইন পেশ মু আল মু নুন জের নি ইয়া পেশ ওয়াল মুগনিয়ু। হামজা লাম জের আল মিম পেশ মিম আইন পেশ মু আল মু তা জের তি ইয়া পেশ ওয়াল মুতিয়ু। হামজা লাম জের আল মিম জের মা আল মা নুন জের নি আইন পেশ ওয়াল মানিউ। হামজা লাম জের আল বা জের বা আল বা দালি জের দি আইন পেশ ওয়াল মাদিউ আল বাদিউ। হামজা লাম জের আল বা জের বা আলিফ জের বা আল বা কাফ জের কিয়া পেশ ওয়াল বাকিয়ু। হামজা লাম জের আল ওয়া আলিফ জের ওয়া আল ওয়া রা জের ইসা পেশ ওয়াল ওয়ারিসু। হামজা রা জের আর রা জের আর রা শিন ইয়া জের শিন দাল পেশ ওয়াল রাশিদু। হামজা সিন জের আশ সিন জের শা আশ শা কাফ পেশ কুরা পেশ ওয়াল শাকুরু। صاد بجر همزة صجر الصجر سبا بشبور بشو السبور. المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الولي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المعطي والمانع الضر والنافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الشكور الصبور. মাহতারাম দোস্ত বুজুর্গ হলে হম পর্দানিশে মা এবং বোন দেখেন এই 99 নাম আল্লাহ রাব্বুল আলামিনের যদি মুখস্থ করেন বেশ ভালো। যদি মুখস্থ করেন না মুখস্থ করার চেষ্টা করবা, ডেইলি একটা দুইটা করে মুখস্থ করবা। আর এগুলো আমল হইলে পরে ফজর বাদে পড়ুকা আপনি মাগরিব বাদে পড়ুকা ইনশাআল্লাহ মওতার পরে আল্লাহ জান্নাত নসিব করবা ইনতার ফাজিলত।